السلام علیکم سئیں۔ سئیں، اے اساݙے قاری احمد صاحب، ماشاءاللہ، اللہ تعالیٰ نے انہاں کوں جیڑھا ہے قرآن پاک حفظ کروا ݙتے۔ اللہ تعالیٰ نے انہاں کوں قرآن پاک حفظ کرݨ دی توفیق عطا فرمائی ہے۔ اڄ ماشاءاللہ سئیں، انہاں دے والد محترم محمد منظور، او سئیں تشریف گھن آئن، تھوڑا جیہا خرچہ کیتے نے تے اتھاں کے جیڑھا ہے شے وغیرہ ونڈیندے پئن۔ اے سئیں حاجی منظور صاحب ہن، انہیں دا سئیں او بیٹا ہے۔ ماشاءاللہ سئیں، انہیں کوں ٻہوں ٻہوں مبارکاں تھیون۔ انہیں دا آخرت دی جیڑھا نا ساریاں کنوں وݙی کامیابی ہے سئیں۔ انہیں دا جیڑھا پتر ماشاءاللہ حافظ تھی ڳئے، کیا ہی باتاں انہاں واسطے، خوشخبری ہے انہاں واسطے، انعام ہن سئیں بے انتہا۔ اور ماشاءاللہ قاری عمر فاروق صاحب واسطے وی سئیں ماشاءاللہ اے ٻہوں وݙی جیڑھا نا کامیابی ہے سئیں۔ اور الحمدللہ اساݙے علاقے دے سئیں ٻہوں وݙے وݙے چھٹے ہوئے بدمعاش وی انہیں ماشاءاللہ حافظ بݨا ݙتے ہن۔ خصوصاً اساݙے رتیاں کپڑے نال میاں صاحب ٻیٹھن سئیں۔ اے سئیں ساݙے پورے علاقے دے چھٹے ہوئے بدمعاش ہن سئیں۔ اے ماشاءاللہ اے وی حافظ بݨ ڳئن۔ قاری یاسین صاحب اے وی ماشاءاللہ، پروں قاری صاحب ٻیٹھن، او وی ماشاءاللہ۔ اے سئیں قاری احمد صاحب اپݨے ہتھ مبارک نال جیڑھا نا سئیں نکتی تے نمک پارے سئیں، انتہائی قیمتی شے سئیں جیڑھا نا او ونڈیندے ودن۔ اے سئیں قاری احمد صاحب دے بھرا ہن سئیں سکندر اعظم۔ او وی سئیں اپݨے بھرا دی جیڑھا نا ختم دی شے جیڑھا نا سئیں تقسیم ودے کریندن طلباء دے اندر۔ ݙیکھ گھنو سئیں ماشاءاللہ کتنے کتنے چھوٹے چھوٹے سئیں ٻال اتھاں کے پڑھݨ واسطے آئے ٻیٹھن۔ اللہ تعالیٰ نے انہاں کوں توفیق ݙتی ہے، اللہ تعالیٰ نے انہاں کوں قبول کیتے ہے۔ ہک قاری بلال صاحب ہن سئیں۔ کیا سݨیوے سئیں؟ ہک قاری بلال صاحب ہن سئیں، انتہائی محنت کرݨ والے بندے ہن سئیں قاری بلال صاحب۔ ماشاءاللہ انہاں دا بڑا زبردست قرآن شریف دی تلاوت فرمیندن سئیں۔ کھاوݨ شروع کرو سئیں۔